باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات بآواز بلند پڑھو جی۔ تمام حاضرین، سادات اور مومنین، شیعہ اور سنی بھائی، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، مولا قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجالس، عشرہ شہدائے کربلا، معاونین اور منتظمین دی اے محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچائے۔ فیصل بھائی دے بھائی کوں جو تکلیف ہے، مولا صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ بھائی جان دی ہمشیرہ کوں تکلیف ہے، مولا صحت عطا فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھو چا۔ کریم رب نے انسان دے اتے ہک سوال کیتے۔ اللہ تعالیٰ نے انسان دے اتے ہک سوال کیتے کہ ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اے انسان، کہیں دے آکھے تے کریم رب کوں چھوڑ ݙتا ہی؟ اپݨے رب، رب آہدن پالݨ والے کوں۔ رب کیا کوں آہدن؟ یار رزق روزی ݙیوے۔ یعنی دراصل اللہ اے آکھݨ چاہندے کہ نمک حرامی تے کہیں دے آکھے جڑ ڳئے۔ کیا بات ہے، سارے ٻولیسو، سارے جواب ݙیسو۔ بسم اللہ سائیں۔ تے رب ہی او کہ بربک الکریم، جیڑھا کریم رب ہے، خلقک، اے ہی بھل ڳئے کہ تیکوں پیدا ہی ہوں کیتے۔ فعدلک، اللہ تعالیٰ نے آکھے پیدا ہی کیتے تے تیکوں پیدا ہی عدل نال کیتے۔ پتہ ہی وے عدل نال خلقت کیا ہے؟ یعنی اللہ نے پیدا تاں کیتے، پر اللہ سئیں آہدے میں تیکوں پیدا جو کیتے، ولا عدل نال ہی پیدا کیتے۔ اے مکتب آل محمد اچ اے چیز ملسے، باقی کتھائیں نہ ملسے کہ انسان پیدا جو تھئے عدل کیویں ہے۔ ساݙے پاکیں فرمائے، اللہ نے انسان کوں اشرف المخلوقات بݨا تے اوندی خلقت اچ عدالت اے رکھی ہے کہ جتھ ہتھ لڳڑے ہن اتھائیں لاتے نے۔ بسم اللہ، جتھ ہتھ لڳڑے ہن، حیدری، جتھ ہتھ لڳڑے ہن اتھائیں لاتے نے، جتھ اکھیں لڳڑیاں ہن اتھائیں لاتے نے۔ جیں جا تے پیر فٹ تھیوݨے ہن، اتھائیں فٹ کیتے نے۔ یعنی انسان کوں جو پیدا کیتے جئے رنگ اچ، اللہ سئیں آہدے میں تیکوں عدل نال پیدا کیتے۔ اڄ ٻیٹھے ہوئے عزادارو، ہک سوال دا جواب ݙیندو، جیڑھا انسان دی خلقت اچ عدل رکھیندے، او دین دے اصول اچ عدل نہ رکھیسے؟ کوئی تاں ہوسے ہی سہی۔ حیدری، ای پنڈال پورے دے وچ کہ میں کیا جملہ عرض کیتے کہ جیڑھا انسان دے مل کے، حیدری، رب العالمین نے، سارے جواب ݙیسو۔ بسم اللہ۔ انتہائی ہر ذہن دے قریب آ تے چند جملے گزارشات چند پیش کرݨ چاہنداں کہ اللہ نے انسان کوں جو نعمتاں تے طاقتاں ݙتیاں، میں او ڳݨواواں چا۔ او طاقتاں کہ جیڑھا وݙیاں وݙیاں طاقتاں ہن، اوویں تاں ٹرݨ دی طاقت وی ہے، ٹرݨ دی طاقت وی ہے۔ اے ہتھ تے ہی طاقت ہے، اے طاقت ہے، لیکن ہے سپر پاور طاقت ہے، انسان جو سپر طاقت ہے، او کیڑھیاں ہن؟ ݙیکھݨ دی طاقت، چکھݨ دی طاقت، سݨݨ دی طاقت، الاوݨ دی طاقت۔ میں ٹرݨ دی طاقت کوں وݙی طاقت کیوں نہیں پیا آہدا؟ بندہ نہیں ٹر سڳدا۔ آہدے یار میکوں چا تے اتھ تاں ٻلہائی آویں۔ ولا بندہ اونکوں چا تے اتھ پڄا آندے، بے شک ٹر نہیں سڳدا۔ کوئی نعم البدل موجود ہے بھئی، ریڑھی دے اتے ویندا پئے۔ بھئی ہتھ کمزور ہن، نوالا تروڑ تے ٻئے بندے منہ وچ ݙے ݙتے۔ طاقت ہی وݙی ہے، لیکن وݙی طاقت میں اونکوں کھڑا ڳݨداں جیندا نعم البدل نہ ہووے، بندے دی دید نہ ہووے، کہیں کوں آکھ سڳدے میݙے طرفوں ݙیکھیں تاں سہی، اے کیا لکھیا کھڑے؟ ایں وجہ توں میں بھائی جان وݙی طاقت پیا آہدا کہ اللہ تعالیٰ نے وݙی طاقت ݙتی ہے۔ اچھا میں پڑھ چھوڑے، ایں سپیکر کوں اورتے اورتے مجمع ٻولے تے پرتے چپ ہن، ہݨ میں سارے اشارے کریندا۔ غور کرائے، سوچݨ دی طاقت، ݙیکھݨ دی طاقت، سݨݨ دی طاقت، چکھݨ دی طاقت، الاوݨ دی طاقت۔ اے میں اشارے کیوں کیتے کہ اے سارے چیزاں وی اللہ تعالیٰ نے گردن توں اتے رکھین۔ میں جی ݙوجھے لفظیں دے وچ اللہ نے جتنی وݙیاں طاقتاں انسان کوں ݙتیاں نے، اوندے سر وچ رکھ چھوڑیاں۔ چلو ایں تاں سمجھو کہ بھئی رب العالمین نے انسان کوں جیڑھیاں وݙیاں طاقتاں ݙتیاں، او سارے وی سر دے وچ۔ ݙیکھݨ دی طاقت، سݨݨ دی طاقت، سوچݨ دی طاقت، چکھݨ دی طاقت، الاوݨ دی طاقت۔ اے الاوݨ دی طاقت تہاکوں ملی ہوئی ہے، اوویں میں نال الاؤ تے بھاویں نہ الاؤ، لیکن اللہ نعمت ݙتی ہے۔ حیدری۔ لیکن ہر بندے کنے اے طاقتاں اللہ نے عطا کیتیاں ہوئین، اللہ نے عطا کیتیاں ہوئین۔ غازی دی قسم ہے، میکوں بندے ݙسیے کہ آکسیجن توں جیڑھے مریض ویندے نا، او 24 گھنٹے دے وچ آکسیجن جیڑھی استعمال کریندے، او ہے 10,000 دی۔ اللہ سائیں دی ٻی کوئی نعمت ہی نہ ڳݨ، کوئی 20 سال دا، کوئی 30، کوئی 50 دا، 24 گھنٹے چ 10,000 دی آکسیجن اوندی استعمال کریندی۔ 24 گھنٹے اوندی آکسیجن۔ میکوں یاد ہی سنگے آکھڑے جو میں آپ چار ݙیہاڑا آکسیجن دے اتے رہ ڳیا تے میں کنوں بل منگے نے 30,000 یومیہ۔ میں کہ کریم رب کتنا کریم ہے، جتنی عمر تھی ڳئی ہے سارا کجھ ایویں عطا کیتی رہ ڳئے۔ اے جیڑھا کجھ ہے رب العالمین نے، میں کہ انسان کوں اللہ نے جیڑھا طاقتاں ݙتین سر اچ، اے میݙی اے مجلس دا ہک حصہ ہے، ایکوں محفوظ رکھو۔ کائنات دا کریم رب جیویں تیݙا رازق ہے، اوویں پرندیاں کوں رزق اوہو ݙیندے، اوویں جانوریں کوں وی رزق اوہو ݙیندے، جانوریں کوں وی رزق اوہو ݙیندے، پرندیاں کوں وی۔ 18,000 مخلوق پیدا کیتی اس، 18,000 مخلوق پیدا کیتی اس رب العالمین نے۔ ہر کہیں دی رزق دی ذمہ واری اوندی ہے۔ اگر میݙے لفظاں دا ساتھ ݙیو تاں میں لفظ آکھاں چا، 18,000 جنس دے وچوں صرف واحد انسان ہے جیڑھا پیسے تے انحصار کیتی ودے۔ ہائے ہائے۔ میݙی ول ڳالھ سݨو، 18,000 جنس کوں رزق ملدا پئے۔ اے ڳویں، منجھیں، طوطن، کہیں دا تساں ݙٹھے اکاؤنٹ حبیب بینک اچ؟ جے اگر حبیب بینک اچ انہاں دا کھاتہ کائنی تاں تئیں کوئی پرندہ ݙٹھے جیڑھا بکھا ودا ہووے؟ تئیں کوئی جانور ݙٹھے جیڑھا بکھا ودا ہووے؟ اتھوں معلوم تھیا پیسے دے وچ کجھ نہیں رکھیا، کریم رب خود عطا کر ݙیندا رہندے۔ تساں چپ کر ڳیو تے میکوں ہک شعر یاد پیا آندے سندھی زبان دا۔ ہݨ جیڑھا بندہ سرائیکی اچ کیا نہیں الیندا، او سندھی اچ کیا الیسے۔ لیکن رزق دے اتے نا جیڑھا او شعر لکھیا ڳئے، توڑے سندھی اچ ہے، اڄ میں پڑھݨ چاہندا۔ اونکوں لکھݨ والا ہک سید ہے، شاہ عبداللطیف بھٹائی جینکوں آہدن، ولی سندھ۔ او شاہ عبداللطیف دی کتاب ہے شاہ جو رسالو۔ شاہ جو رسالو، اے سندھی زبان دا لفظ ہے، یعنی شاہ صاحب دی لکھی ہوئی کتاب۔ اوں شاہ جو رسالو دے وچ ہک شعر، ݙو لائناں لکھین شاہ عبداللطیف بھٹائی نے، انہیں نکے ٻالیں توں آخری عزادار تائیں۔ اے میں پیغام ہے اوں سید زادے دا، جئیں سینکڑاں سال پہلے قلم تروڑیے کہ او آہدے کہ بھئی کاشتکاری واسطے ݙو چیزاں ضروری ہن، ہلیں واسطے ݙاند تے چھٹݨ واسطے بج۔ بھئی بج جیڑھا بندہ چھٹیندے تے ہل پہلے لڳدے ہن ݙاندے نال۔ ہݨ شاہ عبداللطیف بھٹائی سݨو، انہیں لکھیے، کریم رب جنہی ݙاند نہ بج، تنہی تنہنجو آسرو۔ میݙا کریم ربا، جئیں کنے ہلیں واسطے ݙاند تے چھٹݨ واسطے بج ہی کائنی، تیݙے آسرے تے ٻیٹھے تھیا۔ کیا بات۔ ہݨ تاں معلوم تھیندے نواب شاہ اچ کھڑا پڑھدا۔ حیدری۔ سلامت رہو۔ بسم اللہ، ہک لائن سائیں، لالا ہک لائن، ہک لائن بھائی جان۔ جنہی ݙاند نہ بج، تنہی تنہنجو آسرو۔ جئیں کنے ݙاند تے بج کائنی، اوئے میݙا کریم ربا تیݙے آسرے اچ ٻیٹھے۔ او جو تیݙے آسرے اچ ٻیٹھے، تئیں اوندے آسرے دی لاج کیویں رکھی ہے؟ اے ݙوجھی لائن ݙسیسے۔ پہلی ولا سݨو بغیر ترجمے دے۔ جنہی ݙاند نہ بج، تنہی تنہنجو آسرو، پہریں ݙئیں انہن کھے، پوئے ابھاریں سجھ۔ پہلے انہیں کوں ٹکر روٹی ݙیندی، پچھے اپݨا سجھ ابھریندی۔ سلامت رہو، وسدے رہو۔ حیدری۔ تاں بسم اللہ، وسدے رہو۔ کریم رب نے، کیا بات ہے۔ تاں کریم رب روٹی روزی، بسم اللہ، ہر بندے تے پڄیندے۔ تے پڄیندا کیویں ہے؟ سجھ ابھرݨ توں پہلے ݙے ݙیندے۔ سورج دے طلوع تھیوݨ توں پہلے، یعنی سجھ دا ابھارݨا اللہ دا سب توں وݙا کم ہے نا، چونکہ سورج کائنات دا مرکز ہے۔ لیکن شاہ عبداللطیف بھٹائی آہدے، تیݙی کریم رب کیا بات ہے، کائنات کوں چلیندیں سجھ نال، پر سجھ توں پہلے اوں غریب کنے ٹکر پہنچا ݙیندا رہندیں۔ میرے شیعہ سنی بھائیو، لفظ آ ڳن، میں گزارش پیا کرینداں کہ رزق رب العالمین ݙیندے، چاہے پرندے ہوون، 18,000 جنس ہے، کریم رب ݙیندے، بندیاں کوں وی، جانوریں کوں وی۔ لیکن اڄ جیڑھا نا او فرق ݙسݨا چاہنداں، جانور کوں، اونکوں رزق ملدے بندر اچ۔ چپ کر ڳیو، خانچے اچ ݙیندے رہندے وے، پلیٹیں اچ۔ جانور کوں رزق ملدے بندر اچ، بندے کوں ملدے بھائی، کیا ہوندی سی پلیٹ یا چھٻی سݙے، چنگیڑ سݙیندے ہیں۔ ہݨ میں لفظ آکھݨا چاہنداں، جانور کوں رزق اللہ دی طرفوں مل ڳئے تے بندے کوں، بندے تے جانور دے کھاوݨ دا انداز ݙسݨا چاہنداں۔ جیڑھا میݙی ہݨ پہلی مجلس دا حصہ ذہن رکھی ٻیٹھے۔ ہݨ جانور اپݨے رزق دے سامݨے وی جھکدے تے رزق اللہ توں وصول کریندے، گردن جھکا تے، سر جھکا تے، رزق دے اڳوں سر جھکا تے ٹکر وصول، اپݨی روزی وصول کریندے۔ انسان سدھا ٻیٹھے چا، ایویں ہتھ دے نال نوالا تروڑیس تے منہ وچ سٹیس۔ ملکوت سماوی آہدن، کریم ربا، اینکوں رزق تیں ݙتے، اینکوں تیں ݙتے۔ اوندی رزق دے سامݨے گردن جھکائی ہئی، اینکوں ہتھ ݙتی، ایندا ٹکر دے سامݨے سر کیوں نہ جھکیندا؟ آواز آندی ہے، ایں سر اچ وݙیاں طاقتاں رکھیم، اے او سر نی جیڑھا روٹی دے اڳوں جھکے، حیا ہوسس تاں پنج ویلے میݙے اڳوں جھکسے۔ اللہ جاݨے ایں پورے پنڈال اچ کون ہوسے جیڑھا شرافت عباس راکٹ دا ساتھ ݙیسے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مل کے حیدری۔ تہاݙی کیا بات ہے۔ حوصلہ افزائی فرمائی ہے۔ مولا تہاکوں سلامت رکھے، جوانیاں سلامت ہوں۔ اے نوکراں کہ اگر بسم اللہ حیا ہوسس تے اینکوں ایݙا وݙا میں قیمتی سر ݙتم۔ ایݙا وݙا قیمتی میں سر ݙتم، اے ٹکر دے اڳوں جھکݨ واسطے کائنی۔ یعنی روٹی دے پچھوں کہیں دی ٹی سی نہ کرو، توں جتھ ہوسیں رزق اللہ اتھائیں پڄا ݙیسے۔ رزق اللہ اتھائیں پہنچا ݙیسے۔ اے کریم رب نے انسان کوں روٹی دے سامݨے نہیں جھکایا، اپݨے سامݨے جھکݨ دا حکم ݙتس۔ ٹکر، اچھا پتہ ہی وے، اللہ تعالیٰ دی کاریگری، کائنات اچ 5 توں گھن تے 6 ارب بندہ ہیں ویلے۔ کتنے بندے ہن؟ 6 ارب۔ اے چہرہ ݙیہدے پئے، چہرہ۔ اے 1 فٹ دا ہوسے زیادہ کوں زیادہ۔ لیکن اوں ہی 1 فٹ اچ 6 ارب مختلف ڈیزائن بݨائے۔ کہیں دا ہک چہرہ نہیں۔ یعنی رب العالمین نے اے جیڑھا چہرہ بݨائے، 6 ارب بندے دا مختلف چہرہ ہے۔ بھائی جان دی ٻی شکل ہے، بھائی جان دی ٻی، جتنی نوجوان ٻیٹھے ہن، ٻی شکل ہے، میݙی ٻئی شکل، ہر کہیں دی ٻئی شکل ہے۔ یعنی 6 ارب ڈیزائن۔ اوں اتھائیں مختصر، اچھا، اے تے ولا ای وݙی جا ہے نا، اے انگوٹھا چوکھا ہے۔ 18ویں صدی دے وچ ہک انگریز ہے انگلینڈ دا، اوں تحقیق کر تے دنیا کوں ݙسیا ہا کہ چہرے ولا ای 19 20 رلدن، فنگر پرنٹ جیڑھے اللہ لکیراں راتین، او کائنی رلدیاں۔ ایں کنوں وݙا کاریگر کوئی ہو سڳدے جیڑھا 1 انچ دے وچ 6 ارب مختلف ڈیزائن بݨاوے؟ ہر بندے واسطے اڄ دی مجلس نہیں، غازی گواہ ہے۔ حیدری، مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ، جیڑھا ہک ایں انگوٹھے دے اندر 6 ارب مختلف ڈیزائن بݨاوݨ دی طاقت رکھے، او کریم رب ہے۔ 1 انچ اچ شکلاں مختلف، شکلاں مختلف۔ اگر سݨو، اے سݨݨ دا جملہ نہیں، اگر جملے دا سواد حاصل کرو تاں اڄ شرافت عباس راکٹ جملہ 12ویں توں پن تے تحفے دے طور تے میں ہدیہ کرݨ چاہنداں کہ کریم رب نے اپݨی کاریگری دا ایہو ہکو اصول کائنی ݙکھایا، بھلا ݙوجھا رخ ہی ݙکھائس۔ یعنی رب العالمین نے 6 ارب بندہ بݨائے تاں مختلف، 14 بݨائنس تاں ہکو جیہے بݨا رکھے نے۔ کیا بات، تہاݙی کیا بات۔ مولا تہاکوں سلام۔ حیدری۔ واہ واہ۔ سلامت رہو۔ اگر، بسم اللہ، اگر 6 ارب بݨائس تاں مختلف بݨائس، جے 14 بݨائنس، ہکو جہے بݨا تے کائنات کوں ݙسیس، میں ایں وی قادر ہاں، میں ایں وی قادر ہاں۔ میں ایں وی قادر ہاں، میں ایں وی قادر ہاں۔ کریم رب نے، اور اے تاں ہر بندے کوں پتہ ہے نا کہ اونویں ترائے وݙیاں مخلوقاں اللہ نے پیدا کیتیاں۔ کتنی؟ ترائے۔ کیڑھیاں کیڑھیاں؟ فرشتے، انسان تے جانور۔ اے ہن وݙیاں مخلوقاں۔ اے ہن، ولا انہیں تری دے وچ نا فرق رکھیس۔ جن تے انسان کوں یعنی ہکی لائن وچ رکھیا ہے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ میں انسان تے جن کوں اپݨی عبادت واسطے پیدا کیتا۔ ڳالھ میری سمجھدے پئے؟ انہیں ݙو کوں، مخلوقیں کوں ہکی لائن رکھیا ڳئے۔ میݙا جو اڳلا جملہ ہے، او گزارش پیش کرݨا چاہنداں کہ اللہ نے جیڑھے ویلے ملائکہ بݨائن نا، انہیں کوں رب العالمین نے عقل ݙے ݙتے، خواہش نہیں ݙتی۔ بھئی فرشتہ کائنی آہدا جو میݙے پتر ہوون، میݙی جائیداد ہووے، میݙا رقبہ ہووے، میݙے گاݙی وݙی ہووے، میݙے باغ ہوون، یعنی خواہش اوں وچ ہے ہی کائنا۔ خواہش اوندے وچ، بھلا جیڑھے جانور بݨائس، صرف خواہش رکھیس، عقل نس رکھی۔ تریجھی مخلوق پیدا کیتی اس، ہک صفت اݙہوں گھدی اس، ہک اتھاؤں گھدی اس، ہک صفت ملائکہ والی، ہک جانور والی، خواہش ہی رکھی اس، عقل ہی رکھی اس، بھلا راہ ہی ݙکھا ݙتے اس۔ تاں آہدا ٻیٹھے جو ہݨ تیکوں بھیڄیم دنیا اچ، شکر کر تے بھاویں کفر کر۔ رب العالمین نے انسان کوں ہک صفت جانور والی، او ݙیہدا ٻیٹھے جو عقل کوں غالب کریندے یا خواہش کوں غالب کریندے۔ اگر خواہش دی تابعداری کریندے تاں جانور توں گھٹ، اگر عقل کوں غالب رکھیندے تاں پچھے فرشتے کوں آہدے، یار اے آدم ہے، اینکوں سجدہ کرو۔ اے کیا بات ہے یار، میں تاں جملہ ایویں پڑھ چھوڑے، لیکن تساں سݨݨ واسطے تیار۔ حیدری! تساں تاں جملہ سݨݨ واسطے تیار ٻیٹھے ہوے۔ میں روٹین وچ گزارش کر چھوڑی ہے کہ عقل کوں تابع کریندے خواہش دے یا خواہش کوں تابعدار بݨیندے عقل دا۔ میرے شیعہ سنی بھائیو، میرے مولا علی کنوں پچھا ڳئے، سائیں جانور تے انسان وچ کیا فرق ہے؟ جانور تے انسان وچ کیا فرق ہے؟ مرشد علی دا جملہ سݨسو، رہتی دنیا تے کائنات یاد کریسے۔ امیر کائنات فرمائے، جیڑھا اپݨی سوچے، صرف اپݨی، او جانور ہے، جیڑھا ہر کہیں دی سوچے، او بندہ ہے۔ جیڑھا صرف اپݨی سوچے، صرف اپݨی سوچے، او میں، اچھا، اے پتہ ہی وے نا، بندے کوں پتہ ہے جو اے باغ میݙا یا پرایا ہے، اے گاہ میݙا یا پرایا ہے، اے زمین، پرائی زمین وچ ہل مریسو؟ تے اگر ٻکرا چھٹ پوے، کوئی جانور چھٹ پوے، ݙیکھسے جو برسیم میݙی ہے یا پرائی ہے؟ جیں دی شے سامݨے آسے، ہوں کوں برباد کر ݙیسے۔ سرائیکی دی مثال ہے، جتھ جھڳڑے نہ پمدے ہوون، ٻکریاں دھاڑو۔ جو بھئی ٻکری نقصان کریسے، گھر جھیڑا پئے ویسے۔ میرے شیعہ سنی بھائیو، میں جو جملہ گزارش کرݨ لڳا نا، او میں پہنچاوݨ چاہندا ہر بندے تائیں کہ جانور تے انسان وچ کیا فرق ہے۔ جانور جتنی طاقتور ہووے، بندہ اوں تے غالب ہے۔ شیریں کوں پکڑی ودے، اٹھیں کوں نتھ ماری ودے، ہاتھیں کوں نتھ ماری ودے۔ بابا میݙا آہدا، عقل کوں دعا کر، جو توں اٹھ تے ٻورے لݙی ودی، نہ تاں اٹھ تیں تے ٻورے لݙن ہا۔ اٹھ اچ طاقت ہے نا سائیں، اٹھ اچ طاقت ہے نا اپݨی طاقت دی بنیاد تے، لیکن انسان کنے عقل ہے۔ عقل دے نال جو نتھ ماری اس، نکا ٻال مہار چھکی ویندے، اوندے پچھوں ہے۔ جانور تے انسان کیا فرق ہے؟ جانور تے انسان دا اے فرق ہے کہ انسان کوں گھاٹے منافع دا پتہ ہے۔ یعنی ایں پاسے بھا ٻلدی پئی نا، بھا ٻلدی پئی ہے، تے میں کہیں بندے کوں بھا ݙے چھکاں، پچھاں تے بھڄ ویسے۔ تے جانور کوں گھاٹے منافع دا کوئی پتہ کائنی۔ جانور کوں مالک کھولی ویندے تے پچھوں ہے، چور کھولی ویندے تاں پچھوں ہوندے ویندا پئے۔ ایں نیوے سمجھا تے اگر جانور کوں مالک پاݨی پلاوݨ گھدی ویندے تاں ہوندے پچھوں ویندا پئے۔ عقل جو کائناس، قصائی کوہݨ ویندا پئے تاں ہوندے پچھوں ہے۔ پچھے انسان سوچ تاں سہی کہ توں کیڑھے پاسے ویندا پئے، کہ جانور کوں پتہ نہیں لڳدا جو اے میکوں کیݙے گھدی ویندے۔ اگر انسان ہیویں تاں کہیں راہ تے ٹرݨ توں پہلے پتہ تیکوں ہووݨا چاہیدے، اے راہ حسین ݙے ویندے یا یزید ݙے ویندے۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ مولا سلامت رکھے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ سارے جواب ݙیسو، حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اگر بسم اللہ انسان ہے تاں اونکوں اے پتہ ہووݨا چاہیدے کہ جئیں راہ تے میں ویندا پیاں، او راہ ویندا کیݙے ہے؟ حسینیت ݙو ویندے یا یزیدیت ݙو ویندے؟ اور میرے شیعہ سنی بھائیو، حضور نے حسین لجپال دا تعارف، اپݨی آل دا تعارف کیویں سوہݨا کرائے؟ میرے آقا نے فرمائے، پہلے کشتی نوح ذہن وچ گھن ونڄو۔ سرکار فرمائے، میری آل نوح دی کشتی دی مثال ہے۔ بعض اوقات ساکوں ساݙے دوست آہدے ہن، پر تہاݙے کیجھے عمل ہن جو تہاکوں حسین بچا گھنسے؟ تہاݙے اپݨے عمل ہی ݙٹھے نوے؟ ٹھیک ہے، ساݙے عمل کائنی، پر کشتی نوح تاں ݙیکھوں تے جیڑھی شے چڑھ ٻیٹھی ہے، ٻیڑا پار ہس۔ ہائے ہائے۔ میں زیادہ وضاحت نہیں پیا کریندا، تساں آپ ہی ڳالھ کوں ڄاݨو کہ بھئی کشتی نوح دی مثال، ساݙے پاکیں کوں آکھیا ڳیا کہ میری آل، حضور فرمائے، کشتی نوح دی مثال ہن، لیکن انہیں ٻالیں توں گھن تے آخری عزاداریں تئیں میں ہک لفظ آکھݨ چاہنداں، اگر اتفاق ہووے تاں علی علی کرائے چا کہ حضرت نوح علیہ السلام دی کشتی وچ ایہو طاقت ہئی کہ پاݨی توں بچیندی ہئی۔ صرف کیا طاقت ہس؟ پاݨی کنوں بچیندی ہئی۔ لیکن 5، 12 تے 14، اے اوں کشتی دی مثال ہن، لیکن اے صرف پاݨی توں نہیں بچیندے، اے ہر شے تے ہر برائی توں رکیندن۔ اے شراب توں رکیندن، اے سود توں رکیندن، اے ہر برے کم توں رکیندن، کیونکہ کشتی نوح اور ہے، آل محمد دی کشتی اور ہے۔ دنیا دی ہر، حیدری، دنیا دی ہر برائی توں آل محمد رکیندن۔ میری ڳالھ سمجھ ڳئے ہو؟ تاں تشریح زیادہ میں نہیں ونڄ سڳدا کہ او صرف کشتی نوح پاݨی توں بچیندی ہئی۔ اے 5، 12 تے 14 کیا ہن؟ ہر بلا توں بچیندن، ہر مصیبت، ہر اوں شے توں بچیندن کہ جیڑھی شے قیامت آلی تیکوں ساکوں شرمسار کرے۔ تساں ڳالھ شاید نہیں سمجھی، یعنی کہ اساکوں ایسا راہ لیندن۔ صادق آل محمد فرمیندن، پھر آقا فرمیندن، بندے جہنم ݙے ویندے پن، اساں انہاں دے پچھوں لڳے ودوں جو بچاؤں۔ مولا فرمائے، ساکوں آندا ݙیکھ تے ولا تکھے بھڄدن، تکھے بھڄدن۔ مولا فرمائے، ولا اساں بچاوݨ واسطے تکھے بھڄ پوندے ہیں۔ میرے آقا فرمائے، کیا کروں اساں کہ دامن دے وچ اساں جو نپیندے ہیں، ایجھا دھک ݙیندن، دامن ساݙے ہتھ اچ تے خود جہنم وچ ونڄ پوندے۔ ایندا مقصد کیا ہے کہ اساں زندگی دے سارے اصول ݙس ݙتن، لیکن ہر شے کوں کنڈ کر تے ابلیس دی تابعداری تے دنیا ٹر پئی ہے۔ ڳالھ کوں سمجھو، صادق آل محمد دے جملے کوں۔ تاں اے او میں گزارش کیتی ہے، کشتی ہے کہ جیڑھی ہر اوں شے توں بچیندی ہے، جیڑھی ہر اوں شے توں بچیندی ہے کہ جیندی وجہ توں قیامت والے ݙینہہ شرمسار تھیوݨا پووے۔ میرے شیعہ سنی بھائیو، میں ہک لفظ آکھاں کہ کائنات وچ جتنا وی عذاب ہے، نوٹ کرو، دنیا وچ جتنا وی عذاب ہے، اللہ اپݨے حقوق وچ کائنی پکڑیا، اللہ بندیں دے حقوق وچ پکڑے۔ اللہ انسانیں کوں، انسانیں دے حقوق وچ پکڑے کہ کوئی ناپ تول وچ بے ایمانگی کریندا ہا، کوئی ملاوٹ کریندا ہا۔ ڳالھ سمجھدے پئے وے؟ یعنی بندہ ہووے حسین والا تاں ولا وعدے دا پابند ہووے۔ پاکیں دا فرمان ہے، قیامت والے ݙینہہ حسین لجپال دے متھے لڳے، مقروض تھی تے نہ آویں۔ اگر مقروض دی گنجائش ہووے ہا تاں کوفے دے وچ امیر مسلم اے نہ آکھیا نوکر کوں کہ میݙا گھوڑا ویچ تے میݙے قرضے لہاویں، میں حسین دے متھے لڳݨا ہے۔ یعنی کہ اے چند ہک او چیز ہے جیڑھا اڄ دی مجلس وچ میں بیان کیتے ہیں۔ تے باقی بندہ ماں پیو دا احسان نہیں لہا سکدا، ماں پیو دا احسان نہیں لہا سکدا۔ اے ہے ہک جام پاݨی دا، اے ہے ہک جام پاݨی دا۔ محمد و آل محمد دی خوشنودی، اللہ دی رضا کوں ذہن وچ رکھ تے مولا علی فرمائے، اگر تائیں اپݨے ٻڈھڑے پیو کوں ہک گلاس پاݨی دا پلائے، قیامت والے ݙینہہ رب العالمین حوض کوثر توں 70 گلاس تیکوں پلیسے۔ میں فرامین آل محمد دے اتے مجلس مکیندا پیاں بھائی جان، فرمان دے اتے مجلس مکیندا پیاں کہ ہک بندے چھیویں سرکار پاک کوں آکھیا، سائیں، میں حج تے ونڄݨ چاہنداں، میں حج تے ونڄݨ چاہنداں تے ونڄ نم پیا سڳدا۔ سرکار فرمائے، پیسے کائنا نی؟ اوں آکھیا، سائیں، پیسے تے جمع کیتی وداں۔ بھلا ونڄ کیوں نہ سڳدا؟ اوں آکھیا، سائیں، ٻڈھڑی اماں ہے۔ بھلا کتنی ٻڈھڑی؟ اوں آکھیا، سائیں، اتنی ٻڈھڑی ہے جو دھپ کنوں چھاں تے نہیں ونڄ سڳدی، چھاں کنوں دھپ تے نہیں ونڄ سڳدی۔ والدہ دی خدمت دی وجہ توں میں حج تے نہیں ونڄ سڳدا۔ مولا فرمایا، اگر حج تے ونڄے تے حج قبول تھی ونڄے تاں کیا ثواب ملسی؟ او آکھے، سائیں، حج مقبولہ دا ثواب۔ مولا فرمایا، ولا ٻئے حج دا تیکوں شوق تھیوے تاں ول؟ او آکھے، سائیں، سال انتظار کرݨی پوسے۔ مولا فرمایا، ولا ٻئے حج دا شوق ہووی تاں؟ او آکھے، سائیں، سال دے بعد ہک حج۔ میݙے آقا فرمایا، امام گارنٹی پیا ݙیندی، ٻڈھڑی ماں کوں دھپ توں چھاں تے گھن آسیں، 70 حج اللہ عطا کر ݙیسے۔ کیا بات ہے۔ حیدری۔ حقوق العباد وچ سب توں پہلے حقوق والدین دن، سب توں پہلے حقوق والدین دن۔ اور کریم رب نے ساکوں جو رہبر عطا کیتے، اپݨی توحید دا ادراک ݙتس، مصطفیٰ جیسا نبی ݙتس، علی جیسا ولی ݙتس۔ اے جیڑھا مجلساں پئے پڑھویندے وے، اے کریم رب دی انہیں نعمتیں دا شکریہ ہے جیڑھا ادا ٻیٹھے کریندے وے۔ اور ایں مشن دی خاطر 10 ݙینہواراں منگدے رہ ویسوں۔ تے اڄ وی منگدے پئے ہیں کہ نذر اللہ تے نیاز حسین، ذکر محمد و آل محمد دی خاطر شہزادہ علی اصغر دی نیاز سمجھ کے ہر بندہ اپݨی حیثیت بمطابق ایں پاک مشن اچ حصہ رلاوے چا۔ چونکہ بزرگ آہدے ہن کہ مشن اوندا ہے جئیں نانے دا ادھار نہیں رکھیا۔ تاں انجمن دے رکن زیادہ توں زیادہ اٹھی پوون تاکہ نذر اللہ تے نیاز حسین جلدی توں جلدی جمع تھی ونڄے۔ مجمع کافی ہے، بندے کافی اٹھی پوون۔ مستورات کوں وی گزارش ہے کہ او وی سئیݨ دے نام دی نیاز بݨا کے بھیڄ ݙیون۔ بندے زیادہ اٹھن، لیکن اٹھن اوہے جیڑھے ولا اݙاہیں ول آون۔ بسم اللہ۔ مولا سلامت رکھے۔ مولا سلامت۔ تہاݙی توجہ سوہݨی ہے۔ جملے سائیاں توں پن تے میں بیان کیتے۔ چونکہ اساں نعرہ مریندوں نا، نعرہ مریندوں، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد۔ ایندی جیڑھی ولا اڳلی تشریح ہے، او میں گزارش کراں جتھے نیاز تھیندی پئی ہے۔ حسینیت، یزیدیت۔ علم وچ ݙو چیزاں ہوندن، ہک تھیوری وی ہوندے، پریکٹیکل۔ ہک شے پڑھائی ویندی ہے، ٻی کر تے ݙکھائی ویندی ہے۔ ہݨ ٻال کوں آکھوں، پہلے ابا نیت کریں، بھلا الحمد پڑھیں، بھلا اتوں کوئی سورت پڑھیں، بھلا رکوع کریں۔ ٻال کوں اے پتہ کائنی ہوندے بھئی رکوع کی ہوندے، سجدہ کی ہوندے۔ تے جیڑھا بندہ ٻال کوں آکھے، میݙے نال کھڑ رہ، جیویں جیویں میں کراں ویندا، اونویں اونویں کریں، ہیکوں آہدن پریکٹیکل۔ ڳالھ سمجھدے پئے وے نا؟ ہک ہوندی ہے تھیوری، ٻیا ہوندے پریکٹیکل۔ جیڑھا آہدے حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اے ہے تھیوری۔ پریکٹیکل کیا ہے؟ پریکٹیکل اے ہے کہ انہیں عزاداریں توں گھن تے آخری عزادار تئیں ہک بندہ اٹھی تے نہ آکھے، جو بھلا میں ودا آکھاں جو فلانی جا تے بندہ اٹھے تے اوں ایں چا آکھے تے میں ایں چا آکھے۔ نہیں، اللہ علیم بذات الصدور ہے۔ اللہ دلیں دے راز ڄاݨدے۔ اتھائیں ٻیٹھی جاہ دے اتے کوئی بندہ آپ نال آپ تہیہ چا کرے کہ فلانا برا کم کریندا، ولا کائنا کریساں، تیݙا برائی چھڑیسی، عرش تے ملائکہ تیݙے واروں آکھسن، یزیدیت مردہ باد۔ اپݨے دل اچ بھائی جان سوچو چا، کوئی اور کوئی ہک نیکی کہ میں 10 ݙینہہ حسین دی مجلس سݨیے، 10 ݙینہواراں میں شہزادہ علی اصغر دے در دے اتے مہمان رہ ڳیاں، اوندے بابے دا میں ذکر سݨیے، میں ہک نیکی زندگی بھر کریندا رہ ویساں، بھئی میں نماز نہیں پڑھدا، ہݨ نماز نہ چھڑیساں، ہݨ میں اتنی ݙاڑھی رکھویساں جو 70 قدم تے نظرے، ہݨ میں زکوٰۃ ݙیساں۔ جݙاں اچھا کم کریسی، پچھے تیݙے واروں 70,000 ملائکہ آکھسن، حسینیت زندہ باد۔ ذکر شبیر دے وچ آوݨ دے کجھ مقاصد ہوندن۔ انہیں مقاصد وچوں اہم مقصد ایہو ہے کہ حسینیت کوں زندہ باد آکھ تے ونڄو، یزیدیت کوں مردہ باد آکھ تے ونڄو، اور حسینیت زندہ باد the practical تہاکوں میں ݙسی کھڑاں۔ یزیدیت مردہ باد، ایندا مقصد کیا ہے کہ یزید جو آپ ݙے سݙیندے تے توں کنڈ چا کریسیں، یزید کوں مردہ باد تاں آپیں آکھ ݙتوئی نا۔ او جو شراب ݙے سݙیندے تے توں شراب ݙے نہ ویسیں تاں یزید مردہ باد ہے نا۔ حسین مسیت تے سݙیندے تے سجدے ݙے سݙیندے، اگر سجدہ کریسوں تاں حسینیت زندہ باد ہے۔ شاید ہو سڳدے کہ اڄ دی مجلس دا میݙا سب توں وݙا پیغام ہی ایہو ہووے، جیڑھا ایں نذر و نیاز دے درمیان میں ہر دوست تائیں پہنچائے۔ وطن پیاری شے ہوندی ہے جو کوئی راہوݨ ݙیوے تاں۔ وطن پیاری شے ہوندی ہے اگر کوئی راہوݨ ݙیوے تاں۔ اس ترتیب نال بھائی جان، اتھ اساں مصائب نہیں پڑھ سڳدے، جیویں پڑھدے ہیں 10 ݙیہاڑیں اچ۔ میں اڄ تے کل تیاری پڑھساں۔ وت داخلہ کربلا، تریجھی ݙیہاڑ، وت ساݙے شہادتیں دا سلسلہ شروع ہو ویسے تے ساݙی اختتامی مجلس دین الہی دی آخری قسط تے ہوسے۔ یعنی جناب علی اصغر تے ساݙا عشرہ مکسے، جئیں پیو دی بے گناہی تے 36 مہراں لاتیاں۔ ݙو مجلساں ساݙیاں پہلیاں تیاری ہن۔ تریجھی مجلس ہوسے جاگیر علی اکبر، حسین مولا دا کربلا پہنچݨا۔ میں نوکر، آخری مجلس ساݙی شہزادہ علی اصغر دی ہوسے۔ میں پہلے گزارش کیتی ہے کہ حسین لجپال کول خط ہے، مولا دربار ڳن، اے میں بیان نہیں کر سڳدا، چونکہ ساݙے کنے ایں آستانے تے ٹائم تھوڑا ہے۔ لیکن اتنی آہداں، جتنے تک بھرا نی ولیا، بھیݨ کھڑی رہی ہے۔ جتنے تک، کیا بات ہے، بھرا نی ولیا، بھیݨ کھڑی رہی ہے۔ اڄ ایں ویلے رات دے میں سادات اور مومنین دے سامݨے جملہ آہداں کہ سیݨ عالیہ جہی بھیݨ جو کھڑی ہووے تے حسین ٻاہر ہووے۔ چلو میں اے مثال ہی نہ ݙیواں، میں اپݨے بشری تقاضے دی مثال چا ݙیواں کہ تساں اساں گھر نہ ہوں، رات دے 10، 11، 12 وڄے ساݙی بھیݨ دروازے اچ آ تے کھڑ ونڄے، کیا اونکوں بھتریجے نہ آکھسن، بھتریجا نہ آکھسن کہ پھپھی پلنگ تے ڄل ٻہہ، چارپائی تے ڄل ٻہہ؟ آکھسن؟ اگر آکھسن تاں میں تہاݙے اتے سوال کرینداں، علی دی دھی جو 3 گھنٹے کھڑی رہی ہے، کیا حسن دے دھیاں نہ آکھیا ہوسے، پھپھی اماں ساݙے ابے دے جنازے وچ توں تیر کڈھیندی رہی ہیں، کھڑ نہیں؟ جݙاں 119 مستور نے آکھیا نا توں کھڑ نہیں، تے 84 ٻال منت کیتی ہے، علی دی دھی ٻالیں دیاں چوٹیاں چم کے مستوراں دے سامݨے آ تے بتول دی دھی ہک جملہ آکھے، میکوں ٻاہوݨ دے مشورے نہ ݙیو، ہو سڳے تاں میݙے نال کھڑݨ دیاں ہیلک تھی ونڄو۔ ہو سڳدے کوئی ایجھی جاہ ہی آ ونڄے جتھ 3 ݙینہہ سجھ ابھردا ہی ݙیکھݨا پووے تے ݙینہہ لہندا ہی ݙیکھݨا پووے۔ بسم اللہ، جوانیاں سلامت ہوون۔ جتنے تک بھرا نی ولیا، بھیݨ کھڑی رہی ہے۔ ولا بھیݨ بھرا توں خرچ پچھے، بھیݨ بھرا توں خرچ پچھے، جݙاں مولا ول آئے۔ آواز آندی ہے، پہلے لک لک روندا ہاویں، ہݨ جو بھیݨ دے سامݨے کھڑا روندیں۔ آواز آندی، اماں دی ڄائی، جیڑھا یوم الست وعدہ کیتا ہاوے، اوندی تکمیل دا وقت آ ڳئے۔ بی بی آہدی ہے، رو نہ، خرچہ ݙس۔ آواز آندی ہے، تاک بند کرݨے پوسن۔ بی بی آہدی ہے، توں ہی بند کریسیں، میں ہی بند کریساں۔ آواز آندی ہے، لڳڑی حویلی دے وچ بیمار دھی صغریٰ ٹکاوݨی پوسے۔ میݙی مرشد زادی آہدی ہے، توں نو ودے کریں، جݙاں میں گھر چھوڑیا، دھیاں دیاں چوٹیاں ہی نہ چمساں۔ کیا بات ہے۔ آواز آندی ہے جنگلاں، بسم اللہ، بسم اللہ۔ آواز آندی ہے، عراق دے جنگلاں دے پندھ کرݨے پوسن۔ بی بی آہدی ہے، موہری محمل تے میں ٻہساں۔ میݙے آقا فرمائے، بھرا ݙیوݨے پوسن۔ میݙی مرشد زادی آہدی ہے، جیڑھے تیݙے بھرا ہن، بھرا میݙے او ہن۔ بھتریجے ݙیوݨے پوسن۔ بی بی آہدی ہے، جیڑھے تیݙے بھتریجے ہن، میݙے بھتریجے ہن۔ آواز آندی، اماں دی ڄائی، پتر ݙیوݨے پوسن، پتر۔ بی بی آہدی ہے، اڄ جیویں نانے دے کول کھڑا ہے نا، اے ذری گواہ بݨا تے پئی آہدی ہے، حسین رو نہیں، اڄ بھیݨ وعدہ پئی کریندی ہے۔ شام غریباں ویلے جݙاں چار چفیر اڳ ہوسے، میں ہر شے بھل ویساں، تیݙا سجاد کنڈ تے چیساں۔ تیݙے پتر کوں چا تے میں ٹٻے تے محفوظ ونڄ ملیساں، تیݙے نال وعدہ پئی کریندی ہاں۔ اگر میں شام اچوں جیندی گھر ول آئی تاں مدینے اچ کوئی ایسا ٻچہ نہ ہوسے جیڑھا میکوں اماں سݙے۔ بسم اللہ۔ کجھ جملے ہوندن، کجھ جملے ہوندن بھائی جان، بندہ روٹین اچ پڑھ ݙیندے۔ اگر اوندی تشریح تے اوندی گہرائی اچ ونڄے تاں 10 ݙینہہ رووݨ واسطے سائیں دا ایہو جملہ ہی کافی ہے۔ 10 ݙینہہ مسلسل عزاداری واسطے اگر ایں جملے دے در تے پہنچ ونڄوں کہ میری سائیں نے آکھیا میں جھولی چھنڈ کے ولساں، میں پیا آہداں اگر ایندی گہرائی تئیں اساں پہنچ ونڄوں تاں 10 ݙینہہ رووݨ واسطے سائیں عالیہ دا ہکو جملہ ہی کافی ہے۔ بندے مزید حیران تھی ڳئے۔ میں پیا آہداں اراکین انجمن کوئی ٻیا نہیں، تساں مجلس مک ونڄے نا، جتنے سید ٻیٹھن، جس قدر کہیں سید کوں مل سڳدے ہو ملو، پچھسو، ہے مرشد توں کون ہیں؟ کوئی آکھسے نقوی ہاں، کوئی آکھسے موسوی ہاں، کوئی آکھسے کاظمی ہاں۔ میکوں غازی دی قسم ہے، جیڑھے سید توں پچھسیں ہے سئیں تساں کہیں دی اولاد ہیوے؟ ہر کوئی آکھسے میں حسین دی اولاد ہاں، میں حسین دی اولاد ہاں۔ بکھر دے شہر توں گھن تے کربلا دے ڳلیاں تئیں لڳا ونڄ، دنیا اچ کوئی ایسا سید نہیں جیڑھا آکھے میں بی بی زینب دا پتر ہاں۔ کیونکہ میݙی سائیں دے ݙو پتر ہن جیڑھے اکبر دی جاگیر توں ٻاہروں ونڄ ڈٹھن۔ تے حسین میت چاوݨ ویلے ڳئے، بی بی رو تے آہدی ہے، میں جنازے منگین جو میکوں کنڈ پیا کریندا ہیں۔ ویندیں تے آندیں جیڑھی دیر لڳی، توں ٻاہر نہ ونڄ، تیکوں شامی مریندن۔ اتنی دیر توں میکوں ݙیہدا رہ ونڄ، میں تیکوں ݙیہدی رہ ویساں۔ مولا سلامت۔ وسدے رہو۔ میݙی مرشد زادی، میں نوکر ہاں، میں تیݙے نال ہاں۔ میݙی مرشد زادی آکھے، حسین بھرا، میں تیݙے نال ہاں۔ ول میں پہلے عرض کیتے کہ تشریح اچ نہیں ونڄ سڳدا۔ میݙے آقا نے فرمائے، ول تساں اپݨے وارث توں اجازت گھنو۔ میݙی مرشد زادی آکھے، وت میں ویندی تاں ہاں حسین بھرا، میں ایں دروازے اچ کھڑ تے ݙسیے جو حسین کون ہے۔ اگر میں اجازت گھنݨ ونڄاں تاں توں ہی بتول دے ویڑھے کوں ݙسیسیں جو عالیہ کون ہے۔ حسین فرمایا، اماں دی ڄائی کھل تے ڳالھ کر۔ آواز آندی ہے، ایہو کجھ منگدی ہاں تاکہ ایں ویڑھے کوں پتہ لڳ ونڄے جو میں تیݙی بھائیوال ہاں۔ جے تئیں تساں نہیں وے آئے، میں کھڑی رہی ہاں۔ ہݨ میں ویساں ہی جلدی تے ولساں ہی جلدی، ہو سڳے تاں توں ہی انتظار کر۔ دروازے اچ کھڑ تے میݙا عقیدہ ہے کہ شاید آکھیا ونڄ سڳدے کہ میݙی سیݨ زندگی اچ پہلی مرتبہ اٻالھی ٹری ہے، تاکہ حسین زیادہ کھڑے نہیں۔ جݙاں پیکی حویلی دے وچوں اپݨی حویلی اچ پہنچیے، اوں ویلے قیامت دا منظر ہا۔ جناب عبداللہ کوں نندر ہئی، دھیاں مٹی تے ٻیٹھیاں ہن۔ وݙی دھی نال ٻہہ تے پچھیس، ٻچڑی تہاݙے بابے کوں کیڑھے ویلے نندر آئی ہے؟ آواز آندی، اماں ٻہوں زیادہ بخار ہا، کہیں ویلے کپڑے پسا تے بابے دی پیشانی تے لیندے ہاسے، کہیں ویلے ساݙا بابا آہدا میݙے سینے تے پاݨی سٹو، کہیں ویلے آہدا میݙے پتریں کوں آکھو میݙے سینے دے اتے ہتھ رکھے، کہیں ویلے وݙے پتر کوں آہدا میݙے سینے تے رخسار رکھ، کہیں ویلے رخسار وݙے پتر دے چمدا، کہیں ویلے چھوٹے پتر دے۔ اماں اساں دعا منگ منگ تے ابے کوں سمائے، اماں دعا منگ ساݙے بابے کوں سویر آلی نماز تے جاڳ کھلے نہیں۔ بتول دی دھی مٹی تے ٻہہ تے آہدی ہے، میݙا کریم رب اینکوں وی نندر اے تے اوہی تھک ویسے۔ اوندی کوک بلند تھئی ہے، جیڑھا مجلس پوری مصائب دی ذہن، بسم اللہ۔ بسم اللہ، پوری مجلس جیڑھا ذہن مصائب دی رکھی ٻیٹھا، پوری بسم اللہ۔ میں ول دہرا ݙیندا۔ اماں کون تھک ویسے؟ تہاݙا وݙا ماما میݙی انتظار اچ ویڑھے اچ کھڑے۔ بی بی دعا منگی ہے، کریم رب اڄ مدینے اچ تیݙی کریز تیں توں پندی ہے، یا میݙا بھرا ٻہہ ونڄے یا عون دا بابا جاڳے۔ دعا منگدی ہوئی سیݨ مٹی تے ٻیٹھی ہے، حجاب قدرت دے نال جݙاں اے دعا ٹکرائی ہے، جناب عبداللہ جاڳین۔ زندگی اچ پہلی مرتبہ بزرگ پڑھدے ہن، ملائکہ دی تسبیح کوں مٹی تے ݙٹھیس۔ بکھر دی دھرتی ہے، ادب سݨدے ہو تاں تہاݙے علاقے دے بزرگ ادب دی ذاکری دے بیج بو ڳئے کہ ملائکہ دی تسبیح کوں مٹی تے ݙٹھیس، بیماری بھل ڳئی اس تے آکھیس، غازی دے ہوندے مٹیاں تے کون ٻلھا ڳئی؟ غازی دے ہوندے، بسم اللہ، مٹیاں تے کون ٻلھا ڳئی؟ عون دی امڑی مٹی تے نہ ٻہہ، توں ایں گھر دی مالک ہیں۔ جیویں میݙے کول پلنگ ہے، ایویں پلنگ چوا۔ ہتھ جوڑ تے آہدے، چاچے ڄایا میں پلنگ تے نہیں ٻاہوݨا۔ سید آہدے، ول زبرجد دی کرسی چوا۔ چاچے ڄایا میں کرسی تے نہیں ٻاہوݨا۔ میݙے آقا فرمائے، تطہیر دے ویڑھے دا کوئی راز ہوسے جیڑھا عبداللہ توں بلند ہوسے، چلو نہ ٻہہ پلنگ تے کرسی تے، فارس دیاں قالیناں ہن، قالین وچھوا تے ٻہہ، مٹی تے نہ ٻہہ۔ اوں ویلے بزرگ پڑھدے ہن، برقعے دے وچوں کمبدے ہوئے ہتھ ایویں جوڑ تے میݙی سیݨ ٻاہر کڈھین تے رو تے آہدی، عون دا بابا میکوں انصاف نال ݙساں، جیڑھے پنݨ آون کرسی منگدے رہندن، جیڑھے منگݨ آون او پلنگ۔ آواز آندی، اڄ مالک بݨ تے نمھی آئی، اڄ میں سوالݨ بݨ تے آئی ٻیٹھی ہاں۔ واہ واہ۔ میݙے آقا فرمائے، سونا چاہیدے تاں سونا ݙیواں، چاندی چاہیدی ہے، ٻانھیاں تے کنیزاں چاہیدین؟ آواز آندی ہے، سونا چاندی نہیں چاہیدا۔ میݙے آقا فرمائے، ول جو شے چاہیدی جلدی ݙس، میں او ݙیواں، وت تاں پلنگ تے ٻہسیں۔ آواز آندی ہے، چاچے جایا، دنیا دی کوئی شے نہیں چاہیدی، تیکوں نندر آئی، میں پیکی حویلی وچ ہݨ آئی ہاں، میں سامان ٻدھی دی ہوئی ݙیکھ آئی ہاں۔ ہر مستور کنڈا بند کر تے غازی توں کھڑی پچھدی ہے جو میں کیڑھے اٹھ تے ٻاہوݨا ہے۔ میں سامان ٻدھی تے تیاری تھیندی ہوئی ݙیکھ آئی ہاں، تیکوں ݙسݨ آئی ہاں، میݙے پیکے عراق ویندے پن۔ میں اپݨے بھرا نال، حسین نال، میں، واہ واہ، میں عراق کربلا دے جنگل اچ ویندی ہاں، میکوں اجازت ݙے۔ اجازت ݙیسیں تاں ویساں، نہ ݙتو اجازت، نہ میں ونڄݨا ہے، نہ حسین گھن ونڄݨا ہے۔ تھوڑی جی ٻئی محنت کروں چا، چونکہ مصائب وچ منت نہیں ہوندی، مصائب وچ منت نہیں ہوندی بھائی، مصائب وچ محنت ہوندی ہے۔ میں ٻئی محنت کراں چا، ہو سڳدے کہ ݙیوے نال ݙیوا روشن تھیندے، کہ غم دی لہر تھوڑی مزید دور چلی ونڄے۔ آواز آندی ہے، چاچے ڄایا، میݙے پیکے عراق ویندے پن، میں اپݨے بھرا دے نال کربلا ویندی ہاں، میکوں اجازت ݙے، میکوں اجازت ݙے۔ جناب عبداللہ اجازت ݙیوݨی ہئی، لیکن بھیݨ تے بھرا دی محبت دا اندازہ کیتس۔ آواز آندی، عون دی امڑی، میکوں تکلیف ہے، توں در بند کر تے لڳی ویسیں۔ ہݨ میݙی سئیݨ نے ہتھ جوڑ تے ہک لفظ آکھیے، چاچے ڄایا، میں پہلے آکھیے تے میں ہݨ وی آہدی پئی ہاں، اجازت ݙیسیں تاں ویساں، اجازت نہ ݙتوئی تاں ونڄݨا میں ہی نہیں تے گھن بھرا ہی نہ ویسے۔ لیکن اتنی میݙی ڳالھ کنیز دی سݨ چا، کھڑی میں تیݙے گھر دے اندر رہساں، ڳلی دے وچ میں عون تے محمد کوں کھڑا ݙیساں۔ جݙاں میݙے پیکے دروازے وچوں محمل ٻاہر نکتے نا، میں اپݨے پتریں کنوں پچھساں، ہݨ کون ویندا پئے؟ کہیں ویلے آکھسن اماں سجاد ویندا پئے، کہیں ویلے آکھسن اماں قاسم ویندا پئے۔ چاچے ڄایا، میکوں ذریے رسول دی قسم ہے، تیݙے پتریں آکھیا نا اماں ہݨ اکبر ویندا پئے، تاں کنیز دی سݨ گھن، ایں پاسوں اکبر دا محمل ویسی، ایݙوں زینب دا جنازہ ویسی۔ توݨیں کفن اچ ہوساں، کفن دے بند ترٹ ویسن، ہکل مار تے آکھساں، اکبر آ، پہلے ماں کوں دفنائی ونڄ۔ آہدا جو ہاویں اماں، تیݙا جنازہ بتول وانگوں رات کوں۔ میں پہلے آکھے، میں نوکر ہاں سئیں۔ بھائی جان، تھوڑی آواز ودھا ݙیو۔ میں نوکر ہاں، چونکہ گریہ ودھ ہے، تاں آواز کوں ودھ ونڄݨا چاہیدے۔ میرے آقا نے ݙٹھے، متاں ایں غم وچ جگر پھٹ ونڄے عون دی امڑی دا۔ میرے آقا فرمائے، گھبرا نہیں، تیݙی اجازت ہو ڳئی ہے۔ گھبرا نہیں، تیݙی اجازت ہو ڳئی ہے۔ بی بی the تسلی تھئی ہے تے دل میݙی سئیݨ دا ٻدھا ڳئے نا۔ اوں ویلے میݙی سئیݨ نے پچھے، میݙی منت منی ہئی؟ آواز آندے، نہیں، پہلے دی۔ میݙی مرشد زادی آکھے، حسین بھرا آیا ہئی؟ نہیں۔ غازی آیا ہا؟ نہیں۔ سجاد آیا ہا؟ نہیں۔ میݙی سئیݨ آکھے، ہݨ میکوں پک لڳ ڳئے، جیکوں 18 سال پالیم۔ اکبر آئے؟ آواز آندی، اکبر ہی نہیں۔ بی بی آہدی، میں ایݙی وݙی غریب ہاں، میݙیاں بھیݨیں ٹر آئن یا میݙیاں بھرڄائیاں ٹر آئن؟ آواز آندی ہے، نہیں۔ میݙی مرشد زادی آکھے، ہݨ ٻاہر حسین دے پچھے ویساں، پہلے پچھساں سہی، اگر بھرا تے بھیݨیں نہیں آیاں تے میݙا ٻچڑا اکبر نہیں آیا، ول آیا کون ہے؟ میرے آقا فرمائے، عون دی امڑی، اے ہݨ دی ڳالھ نہیں، اے پراݨی داستان ہے۔ جݙاں بنرا بݨ تے میں چاچے علی دی حویلی اچ آیا ہم، میکوں میݙا چاچا علی علیحدہ کمرے اچ گھن ڳیا ہا، نو چراغ روشن کر تے رو تے آکھیا، عبداللہ، تیکوں پتہ ہے میں نبیاں دا مشکل کشا ہاں۔ عبداللہ، میں تیݙی منت کرݨی ہے، ایں وجہ توں میں تیکوں اندر گھن آیا۔ آواز آندی ہے، چاچا کیا منگݨ چاہندا ہیں؟ رو تے آکھیس، ٻیا کجھ نہیں منگݨ چاہندا۔ ذہن اچ ٻلھا گھن، اگر 28 رجب دی ادھی رات ویلے میݙی دھی زینب مٹی تے ٻہہ تے ہتھ جوڑی ٻیٹھی ہووے، اجازت منگے تاں عطا کر ݙیویں۔ اے نہ سمجھیں عون دی امڑی ہے، ایویں سمجھیں نجف دا والی تیݙا سوالی بݨ ڳئے۔ واہ واہ، سلام، میں نوکر ہاں سئیں۔ تیری اجازت ہو ڳئی ہے، ہو ڳئی ہے تاں میں ونڄاں؟ سید آہدے، نہیں۔ بڑے تفصیلاں مصائب دیاں۔ آواز آندی ہے، پورے قافلے دے اخراجات میں چاہنداں میں ݙیواں۔ اے جملہ جملہ کر تے نہیں، صرف کڑی جوڑݨ واسطے پڑھدا پیاں۔ بی بی آہدی ہے، اے ڳالھیں انہاں کوں کریندن جنہاں دے پیکے غریب ہوون۔ میں غازی دی بھیݨ ہاں، میکوں صرف اجازت درکار ہے۔ میرے آقا فرمائے، اگر پورے قافلے واسطے نہیں، تاں میرے آقا نے تکیے دے تلوں شاہی مکانے دے چابیاں وݙی دھی کوں ݙتیاں۔ دروازے کھولو چا، جیڑھی جیڑھی شے ݙو تہاݙی امڑی اشارے کرے، او کٹھی کر کے ڳٹھڑیاں بݨا تے ٻانھیاں کوں ݙیو، ٻانھیاں ٻاہروں نوکراں کوں ݙیسن، نوکر تہاݙے مامے حسین کول پہنچا آسن۔ بزرگ پڑھدے ہن، شاہی مکانے دیاں چابیاں چا تے دھیاں قیمتی کمریں ݙے ٹریاں۔ لیکن بزرگ پڑھدے ہن، دھی غریب دی ہووے یا امیر دی، زیادہ حجت اوں شے تے ہوندی ہے جیڑھی پیکے کنوں ݙاج اچ گھن آوے۔ بزرگ پڑھدے ہن، سیݨ اوں کمرے اچ ڳئی ہے جتھ پیکیں دا ݙتا ݙاج رکھیا ہا۔ کیا بات ہے، جے درد ودھ ڳئے تاں میں جملہ پڑھݨا چاہنداں۔ ٻیا کون راوی ہے؟ کوئی کائنا، علی دیاں واہ واہ نواسیاں راوی ہن۔ جناب عبداللہ دیاں دھیاں راوی ہن، او آہدن اساں اماں کوں گھروں ٹردا ݙٹھے کہ لکڑی دا صندوق کھولیس تے اماں وچوں ہک برقع چایا ہا۔ سیݨیں آہدن برقع ایویں چا تے ڳئی نہ ہئی، ایویں کھول تے ترائے مرتبہ ایں وی چھنڈکا ہیس، ایں مرتبہ، ترائے مرتبہ چھنڈک کے آکھیس، ٻچڑیاں گواہ بݨ ونڄو، تہاݙے بھریے گھر وچوں ماں زہرا دی ہکا چادر، ہکا چادر چائی ویندی آں۔ میں آہداں دل دے وچ حب حسین ہووے تے بندہ اے تیاری برداشت کر ونڄے، ہو ہی نہیں سڳدا۔ جݙاں ماں برقع چا تے ٹری ہے نا، ایݙوں نکی دھی ہتھ ٻدھین، ایݙوں وݙی دھی، آواز آندی ہے، اماں صرف چادر چائی ویندی، اے تاں تیݙا ݙاج ہے، کوئی شے ساݙے گھروں چا تے ونڄ، صرف چادر چا تے ویسیں؟ دھیاں دیاں چوٹیاں چم تے بتول دی دھی کھڑی آہدی ہے، چئی چادر ویندی آں، تہاݙے ذمے ہک دعا لئی ویندی آں، ایہا چادر میݙی ذہن اچ رکھاہے، جݙاں نواں چن چڑھ پووے، پیو توں پچھاہے ہݨ کیڑھا مہینہ ہے؟ تہاݙا بابا آکھسے ہݨ شعبان ہے، ول آکھسے رمضان ہے، ول آکھسے شوال ہے، ول آکھسے ذی قعد ہے، ول آکھسے ذی الحج ہے۔ پچھے جݙاں محرم دا چن چڑھ پووے نا، ولا ٻئے چن دی انتظار نہ کراہے، میݙا برقع یاد کراہے تے پیو توں پچھاہے اڄ چن دی کیا ہے؟ تہاکوں آکھسے اڄ پہلی دی رات ہے، اڄ ݙوجھی دی رات ہے، اڄ تریجھی دی رات ہے، اڄ ستویں دی رات ہے۔ میݙی مرشد زادی رو تے ماں زہرا دا برقع دھیاں دے سامݨے گھن آئی ہے۔ بی بی آہدی ہے جݙاں 10ویں دا ݙینہہ لہہ پووے نا تے 11ویں دی رات ہووے، اوہا شام غریباں ہوسے ہے۔ جݙاں پیو آکھے وے 11ویں دی رات ہے، ول پیو کوں آکھاہے بابا ساکوں نانے دی ذری تے گھن ونڄ۔ جݙاں نبی دے روضے تے آواہے، ہک دھی سڄوں ٻہے، ٻئی کھٻوں ٻہے، رو تے آکھاہے نانا، 28 رجب کوں اماں ہک چادر چا ڳئی ہئی۔ نانا تیں توں دعا منگدیاں ہیں، جیڑھا برقع چا ڳئی ہئی، اوہو پئی ودی ہووے۔ کیا بات ہے بھائی، میں پہلے عرض، میں نوکر ہاں، میں نوکر ہاں، وسدے رہو۔ جیڑھا برقع اماں چا ڳئی ہئی، اوہو پئی ودی ہووے۔ آہدے میں ٻئی کئی شے نہیں چاہندی، میکوں صرف اجازت چاہیدی ہے۔ ماں زہرا دا برقع ہاں نال لا تے میݙی سیݨ وارث دا آخری سلام کیتے۔ چاچے ڄایا، دعا کر، ساں بھیݨ بھراویں دی سوہݨی نبھ پووے۔ بی بی پیکی حویلی ݙے ٹری ہے، ول جناب عبداللہ ݙو ݙٹھس۔ ݙوجھی مرتبہ، تریجھا قدم، جݙاں ناویں قدم تے پہنچی ہے نا، اوں ویلے جناب عبداللہ محسوس کیتے کہ عون دی امڑی کجھ منگݨ چاہندی ہے۔ بیمار اتنا ہئی، اچا ٻول نہ سڳدا ہا۔ عبا دے اشارے دے نال سیݨ کوں سݙیس۔ سیݨ کمبدے ہتھ ٻدھ تے آہدی ہے، روکیں نہیں، میݙا بھرا انتظار اچ ہے۔ مصائب نال کیفیت سمجھو، روکیں نہیں۔ کیا بات ہے۔ آواز آندی ہے، روکݨا نہیں، روکݨا نہیں تاں سݙا کیوں ہوئے؟ آواز آندی ہے، میں سوچے کجھ منگݨ چاہندی ہیں، ݙیوݨ والا گھرانہ ہیوے، منگݨ والا نیوے، شرم توں منگدی نہیں۔ جو شے چاہیدی ہووی در کھلن، ݙس کوئی سونا چاندی چاہیدے؟ آواز آندی نہیں۔ سید آہدے ول ضرورت مند نگاہواں ݙٹھیاں کیوں ہنی؟ جیڑھی شے چاہیدی چا۔ آواز آندی ہے، جیویں ماں دا برقع چاتم نا، ایندے وچ تے میݙی ہج ہئی۔ جیڑھی شے ہݨ چاوݨ چاہندی ہم تے چیندی نہیں پئی، اوندے اتے تیݙے پیسے لڳے ہوئن۔ میݙے آقا فرمایا، ݙس کیا گھنݨ چاہندی؟ آواز آندی ہے، چاچے ڄایا، توں اتھائیں بیمار ہیں، ڄل تاں نہیں سڳدا، لیکن میݙی ڳالھ تے یقین کریں تاں کوئی ماں کلہی کائنی پئی ویندی عراق۔ اکبر دی ماں نال اکبر کھڑے، قاسم دی ماں نال قاسم کھڑے۔ اگر سمجھ ونڄے تاں میں لفظ آکھݨ چاہنداں۔ آواز آندی ہے، میں تیں کنوں پتر نہیں منگدی، میں تیݙی منت کریندی ہاں، میکوں ہک چولا وݙے پتر دا چا ݙے، میکوں ہک چولا نکے پتر دا چا ݙے۔ جنگلیں دے وچ اکبر دی ماں اکبر دی ݙاڑھی چمسے، میں ڳنڈھ کھول تے پتراں دے چولے ٻاہر کڈھیساں۔ اٹھ ٹردے ویندے ہوسن، کہیں ویلے عون دا چولا چمساں، کہیں ویلے محمد دا چولا۔ رو تے آکھساں، اللہ ڄاݨے ٻچڑے ماں دے بعد کیویں ودے سمدے ہوسو۔ کیا بات ہے بھائی۔ آخری سوغات غم، تہاݙے حق اچ میں دعا کر ݙیواں۔ کل انشاءاللہ مصائب اتھاؤں شروع کریسوں۔ اڄ آخری جملہ عرض کرݨ چاہنداں۔ میݙی مرشد زادی جیڑھے ویلے چولے منگین نا، اوں ویلے میݙے آقا نے وݙی دھی کوں آکھیے، سامݨے والا در کھول۔ بی بی زینب آہدی ہے، میݙی دھی جݙاں در کھولیے، میݙے ݙوہیں پتر تیار کھڑے ہن۔ آواز آندی ہے، جنہاں دے چولے منگے نی، جوڑی نال گھدی ونڄ۔ کیا بات ہے یار، میݙی سیݨ تیݙے پتریں دا ذکر آئے، مجلس دا ماحول ہی تبدیل تھی ڳئے۔ میݙی سیݨ، میں جھولی چا تے دعا کھڑا منگداں، انہاں کوں کربلا دی زواری کرا، اے آپ ݙیکھ آون جو اکبر دی جاگیر توں ٻاہروں تیݙا پتر ستا پئے۔ بھائی رو پئے ہو تاں بھائی جان ہݨ ایندا آواز ودھا ݙیو، جو گریا ہݨ کافی ودھ ڳئے، جتنی ہو سڳدے ایندا آواز ودھا ݙیو۔ اگر رو پئے ہو تاں اڳلا جملہ آکھݨ چاہنداں، میرے آقا نے پتراں کوں سݙیے، جݙاں پتر پیو دے نیڑے آ کھڑن نا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، جوڑی جݙاں پیو دے سامݨے آ کھڑی ہے، آواز آندی ہے، چاچے ڄائی ہتھ ودھا، ݙوہائیں پتراں دے ہتھ، ݙوہاں پتراں دے ہتھ ماء دے ہتھاں تے رکھ کے میرے آقا نے ہک جملہ آکھے، آواز آندی، اگر بیمار نہ ہوواں ہا تاں میں نال ڄلاں ہا پیا، لیکن میں تیکوں آہدا پیاں، ماواں کوں پتر زیادہ پیارے ہوندن۔ میں تیݙی منت پیا کرینداں، جتھ مرضی آوی پتریں کوں نویں کپڑے پواویں، سوہݨے سوہݨے کھاݨے تے مشروبات ݙیویں، تیݙا بیمار وارث اڄ مدینے تیݙی منت پیا کریندے، رڄ رڄ پیار کریں، مگر او تئیں جے تئیں بتول دے باغ تے لٹ نہ پوے۔ جݙاں زہرا دے باغ تے لٹ پئے ونڄے، ولا نہ عون پیارا کریں، نہ محمد پیارا کریں، ولا عون بھیݨ دے ناں تے قربان چا کریں۔ محمد میݙے ناں تے، علی دی دھی رو تے آہدی میݙی کوئی قربانی نہیں۔ جعفر طیار دا پتر آہدے تیݙا اکبر جو ہے پیا۔ میں ڄاݨداں اکبر گھوڑے تے ٻہہ تے آکھسے لوکو، واہ واہ، میݙو ݙیکھو، میں پھپھی زینب دی قربانی۔ ماتم حسین، مولا پرسہ منظور فرماوے۔ مومنین کرام۔